Roj bi roj rengên toj dûr ketî ji min yara min. Ekaş Dildar. Ekaş Dildar he. Xwedê we farxîne înşallah. Her însanekî wekî me kirmanc bi ser xîne. Te şaba jê xweş û hêja heye dikişîne vîdeo dikişîne ew jî. Allah her bijî. Doğru bir abo. Tadı da Öyle. Hasiginde maruf e. Maruf ne? Silav û rêz. Vê carê em doket re baro bi hunermendek me yê Efrînî. Hunermendek me yê bi nav û deng e. Em ê kilamê ginde bi xelkê guhdarî kirin bidin. Hele kê nas kin kî ye, dengî ginde re nas kin kî ye lê nas nekin. Ka bi hev re ev vîdeo xwe sêr kin. Merhaba Staro. Merhaba ve sen. Elhamdülillah haşole. Ala rasul ser serî men. Seyde soğbe. Tu hunermend e şawid bin. Erê. Navî te bixêr? Mamosta Salah Dilşad. Mamosta Salah Dilşad ser serî mola. Seyde soğbe. Ala rastî. Ez ê kilam kişta re bêxim. Hela ew ji hunermendek me Efrînê ye. Tê nas kê kê Tamam. nas neke. Dibê? Birin. Qoloye mamosta Ama dibin Şeybana. Şeyban. معلمة استاذ ما والله سر سليم والله هر بجي جوي روجي وستاروجي وعلى خدا جاكي صاحب بده نقول اوروبا يا زلمه كي يا زلمه اوروبا. راستا دغري قولي ام بين قولي شاوب تشكي نو نو قولي قصير اوف جافو ارشيف دغازه وقت ما ارشيف مرا مرا زنه كي طبعا طبعا فرق قولي والله سر سليم سيدة صاحب يا راسي مو تشتك ها خوكي بروكيليو بيتا كشيتا خوكي مو اقول جوك زور بقى اي باش جوك بقى دارا خوكي لوي دوكيتا خوكي بروكيليو بيتا خوكي يك يك بس هنا مساعدة خوكي بروكيليو بيتا خوكي لوي خوكي بروكيليو بيتا هندي سوال بيچان جو بيچار طرف قصير بروكي منه لا لا كذا بركتا ما تشكي او ده كله معناه تشكي تمام بدبي بيعرف دخيل بيعرف دخيل وزن برس فجأة دوك ده خوكي بروكي ليو بيتا خوكي بروكي لوي اوبيتا قيزو قيزو بي منه قيزو بيتا انا قيزو قيزو نو قيزو بي منه قيزو بيتا دوت مومنت ايه دوت مومنت ليه؟ والله هرب جيش طالع دوت مومنت. تشكي ما تمام ده كله لو يتبغى شرط وزن برجرتي على راسي هنرمند تشكي كي دق لقطه كون كيش لانجي خونو لانجي تا حرفك يعني كلهم كي عارفك كيف مقطعك. مقطعك تشكامو تمام سلامة على راسي والله كرمك سلوف دام بچاوای آگر بردار ناوای روش به روش رنگ توش دور کتیش من یارامن روش به روش رنگ توش دور کتیش من یارامن صبر و دل من صبر و دل من مقطع كنا على السريك تشكي ملاحظة جانا بصير عوف لا كان لا على راسي والله دنگو دريت اصلا بخيال سواء سر سليم خدش تاروزي يا بي تمارو تشتي عبا خوش بك خدش تاروزي كرمك خيوم ساعت خوش خدش تاروزي بي على راسي سيدة سواء بي حبيبي سلامات يا مرحبا اشترى اهلا وسهلا شو حال؟ والله واسع الحمد لله عندك هتن از كلام كي عفريني تا بدم جهدوري كلام تبي بيسالة تي نوس كي كيالي نوس تا كده بي تمام سقنت تنا كالا برت ما بيني شيفون ابو شيك؟ شيفون شيفوني كردي اه والله هر بشي دور بي ابو تا تا اه ولا هسيجند معروفه معروف انا شيفون والله ده. هر بشي. خوكي بروكيليو بيتا تشيتا خوكي بروكيليو بيتا بروكي ليو بيتا. لوي وبيتا آه. خوكي لوي بروكي بروكي برو بيزو بسمومه بس مو بسمومه دوتموم اري اه دوتموم. دوتموم اري دوتموم، دوتموم نعم، آه. بسموم، دوتموم. اري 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 لو دغري، كيف اري دغري اري دغري والله هر بشي صاروا دغري اري بس بوزك خيوم صاغ بي هديك ما تمارمو بيرن دبي كرم خيوم ابجي هديتها كرم كعب تمام ساعات خوش تمام تعجب على راسي ساعات خوش خذي ابو افقيني صعبة يا براس بوزك على راسي والله سر سليم. سبوس مرحبا جوارو سلامات صباح سلامات الخير. والله الحمد على لله راسي على راسي نوفيتا بخير محمد محمد نوفيتا ابراهيم ابراهيم اجي نيري نوري سر سليم حفظك والله صعبة. سر سليم صعبة. تجي وقناتي واجي قناتي وايد شاباجي صعبة. خوش ويجا هيا دكشينا فيديو دكشينا وجي هورا دوك هتما از كلام كجوارو بخم هلا وني نوس كن يك هري وني نوس نكم دبي من دبي كالا والله نزيد. لا بس انا حسيت انا حسيت Dengî kî ye bo deng serwer derbiste mi yani? حسيت ان نسكي حسيت عدنان دبلين كذا حسيت No, ne Adnan Dilbirîn, no. Dernakat baro. Şu be. Ama şeybona. Şeybon Afrin. Dank Şeybon. Ne gariba o pey ver bisti. Dank ne garip. Şeybon o pey bisti. شايفهم ما في تمام Ama şeybon bir. Are. Ama şeybon Afrin bir. Kulemi gende meşhur لو عجيب Dank zayıf. Dank ji pirna zayıf jî. Ne are Muhammed marız jî merî rojî. Ala razı olsun. Hoş. Dokadinê ta rojî. Am spasî û serkeftinê ta rojî dixwazim. Eyvallah spas dikim. Saeta we xweş we me rew nekir wala ve nexwe dest nekir. Neyse saeta we Birbirine xweş. bixêr û Ala xweşî. saeta xweş. سلام Merhaba ştara. اهلا وسهلا Xol. الحمد لله Em bergot anos kin. مصطفى ما جديك شما PKC? اه Serserî mi wala سريتا serserî. صوبه Ez ê kulom kuş tara bexim. Hala kot nos ke eke le nos ke hew ji hunermend Buyurun. Efrîne. سر سري من سر شعب من بيرن Kala. بري ما شربونه Şik. شربونه Ne şerbon le tane zikre kiri. Ha kelam le dar. آه، والله نظام بس بري ما شربونه يمكن شربون نه شرب نزدیک شربانه نه شربانه آه، والله شهی شهي شيبان شربونه شهیبان شيبان شهیبان ها سر تبا شهیبانه بس تانی ذکر یکی سر- تانی ناس سر- کرد نه، بیانه خب. عجارة يعني عجارة كلام كلام قاعد میگه جميل. عجاره كلام میگه دبي كيف ود بي دناف حميكا جودا دري آه. ايوه هو هيك انا ابو آه. معروف بي بس ما خلاص ابو عجاره جي وشتي معني آه. كنت او بيري عجارة ده خسين سونو سونو يعني تشنا بي ما تشك ما بتعرف تبا در خزي امي هديو كتاب دبي بري سر سري من خوكي بروكيدو بيتا چي خوكي لي بروكين خوكي بروكيدو بيتا خوكي خوكي ليو دوكي اوبيتا لا بيمنا نفس ليو بيمنا خيزو بيتا عارف شو دغري بي خوكي بروكيدو بيتا خيزو بيتا آه، بس انا ما تشكينا بقى معناه نا قيزو بيمنا معناه ما تشكي او بيت دوت مومنت هذا دوت مومنت. ماشي هل بيجي صاروا سر سري ما هدية تمر رسام تعدل دبي سر سري من سر ماشي شعب كرم كم بيرن إيه والله، ساعات خوش. قداش آه، قداش واقفين قداش فاخين ان شاء الله هر انسان كي وكيما كرمانج بصرخينه ان شاء الله زمانه ما جيب شركه زمان حد انسان كي سر مدرجنا بي يعني إن شاء الله. سركفتن بيش همجي بناتي ما هنا بمناتي خو انا بزموني فكر موجي انا عفينا سر سري من سر نبوابن ونابن وهن لا نعم، من أمن. يعني طبعاً، طبعاً. خد موافقك خد جلسة ان شاء الله مرحبا اشترف انا اخذ حول؟ والله الحمد لله على راسي جنكتا أول مرحبا شحال؟ الحمد لله نبيتا بخير حمودي جو جبعية شراوة جبع يشرا وسر سليما السلام از كلامك عفريني تا بيستم دار كنت نوس كنا يا ساكت مساكن شهد بالا وسهلا عكاز دلدار عكوز دولة كون نزيك نبي حرتك اجي واقو نعم عكوش عكوش خليلة كنت خليل شفت لا خليل نو انا خليل جي حتى دار ناقص شو بيا فوق عبو نبي شايبونا شايبون بلكي بنا يو اي باج ميجا يو نو كلهم يقدروا يجوا عجميجا بس كلهم يقدر نعم مشهور مع بيخ زي كنا أيوة. كلهم يقولون مشهور هاي خوكي عكاز دلدارة تشكيل تشبيه بدبان يعني. بس كلهم يقدر مشهور تشبيه لا يعتجو كر نبي بيت ولي جابو؟ اه جابو شايبون ابو جي أيوة، ميت السلام، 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 تيجي واجي. طبعا اخوان بين قسمات قسمات انا نو نو عود عود بيتكم وجي ابو كان الناس كانوا يقولوا لنا كلهم يقدر خوش ناوجي السلام تيجي هاوجي ساعات خوش. مش ساعات على خوش راسي ام هنا گشتن طالب ویدیو شاله و عجبان بیش بیر ما کن پشت مدن مدام کن به ویدیو نووا ولی خدا بالو کن برو دنگی معفین هر کس که. و هم گیشن تلی ویدیو ساعت و خوش دوی دا باردیم کنجوری و اوین جدلی و قط و قط کم نبی هر شاد و بختوار بن.